حسينيات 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 يزيديات يزيديات آل محمد دي هر دشمن تلانت دوم جہانا دي سین دا حق خن والے تلانت اج بھی جیڑا اوراں دا حامی اس تے بھی لانت صلوات بار امام دے جل ظہور واسطے سونی تلاوت فرماؤ سبحان اللہ صلی اللہ محمد دعا ہے خالق کائنات بھگ کے محمد والے محمد تو تمام صدات وغیرہ صدات تمام میرے شیعہ سنیے بھائیاں دا تمام مومن و مومنات دا اس پاک ذکر ٹو رہا یا ذکر دی وارث بی بی حسین بادشاہ دی پاک اماں طیب بی بی مخدومہ بی بی صدیقہ بی بی عابدہ بی بی ساجدہ بی بی زکیہ بی بی بلکہ شیخ چوگانی کیونکہ میرا اپنا گھر ہے تو میں جملہ تھوڑے واسطے تھوڑے شان نشان بھیجنا چاہتا ہوں او بی بی جدا لقب ہے حجاب اللہ میری پاک معظمہ اپنے پاک اور طیب دربار قبول تو منظور فرماوے دعا پہ منگنا میرے بانیان مجلس صدا تو عظام دی پر خلوص محنت دے خرچ و خرجات اے نظر و نظر نیاز وارث زمانہ اپنے دربار قبول تو منظور فرماوے میں بارگاہ چ آ رہا تو ایک دو سید بیماری واسطے میرے حکم دیتا نے میرے اللہ حسین دے غیرت دے مریض پتر دا واسطے اس مظلوم دا واسطے میرے اللہ ایک دو سال نہیں جڑا رویا 40 سال رات رویا ہے تے رو رو کے فرمائے دے ہوندے ہیں مر گیا ہوا ہا تیرے نال شرابی دا بازار دربار نہ گیا ہوا میرے اللہ اس میرے ضعیف امام دا واسطے مہربانی فرما جڑے صدا تو مومن بیمار ہیں تمام صحت عطا فرما جتنے میرے سامنے بزرگ تشریف فرما ہیں بابا جی تشریف فرما نسیم شاہ جی بابا جی جتنے سردار صدا تشریف فرمائیں مولا آل محمد واسطے سارے نسایا سر سر قائم و دائم فرما بہت بڑی دعا منگنا چاہتا میرے اللہ جنو واسطہ ہے سرکار امام حسین دی عزت و عظمت دا واسطہ اسی سال میں حکیر سمیت پورے شیخ چوگانی نو ساؤنڈ لے سمیت کیمرے لے سمیت میرے بھائیاں سمیت میرے سوزیاں سمیت میرے اللہ اسی سال سارے نو چوندہ معصومین دا زوار بڑا سن کربلا حسین دی زیاد نصیب فرما میرے مالک صدقہ محمد والے محمد دا واسطے ساڈے بار میں آ کر ظہور تاجیل فرما ملک پاکستان دی مولا حفاظت فرما آپس شیعہ نو مزید اتفاق محبت رکھن دی توفیق عطا فرما جتنے بھی شیخ چوگانی وچ سادات دنیا تو پردہ کر کے میرے اللہ حسین دی ماں دل دی تربت دا واسطہ تمام دے درجات بلند فرما بابا تنویر شاہ جی اور دیگر سادات جڑے ماتمی تشریف فرمائیں تو سا ماتمی واسطے دعا منگن لگے میرے اللہ یہ جڑے ہاتھ حسین دے ذکر چ بلند ہوندے انشاءاللہ کسی کمینے دے محتاج نہ ہو ان مات میں درس کے وسط عطا فرما ایک صلوات سونی سونی پڑھ تو میں لوکے شروع کر دے جناب بابا جڑی سونی صلوات جڑی سونی نوکری مل کے صلوات پڑھو چوتھا دیا زبان تے اجازت ہے لو جی آج نوکری دی ابتدا دل چند ہے اس بابل ہوائی دی شان کے 417 سناواں جڑا ایک وقت وچ علی بھی ہے اور اصغر بھی ہے کیا بات ہے اے ہے شیخ چوگانی دے کرم اے تیرے تے ترسے بھین میرا دا اے تیرے تے مہرے بھین میرا دا بابا جی آباد رہو جڑا ایک وقت وچ اے ہاں علی ایک وقت وچ علی بھی ہے اور اصغر بھی ہے چار جی بابل حوائج بھی ہے چلو تساں سونا بولے ہو تواڈے واسطے جملہ بھیجنا چاہنا او بادشاہ اللہ جنہ کیڑا وڈا جگیردار ہے اے بابا جی تو سمے کو نے تلمی علاقے وچ نہ جی جڈا وڈا رئیس ہوے اودی گڈی ویکھی ویندی اودی سواری ویکھی ویندی کوئی پراڈو تے کوئی فارچون تے کوئی کیے تے آوے بندے اندر بڑا پیسے دا بندا ہے اے بڑا وڈا بادشاہ ہے بڑا وڈا جگیردار ہے آو تر حسین دا اے بچڑا دسا جو کسی عزت دا مالک ہے علی اکبر گئے او کام تے امام حسین گئے مرتجز تے جناب عباس گئے اشحل تے اللہ جانے حسین دا کیڑا وڈا پتر کریم ہے اے او بادشاہ ہے جدی سواری حسین دے ہاتھ بنے ہو گئے کیا بات ہے جی مہربانی ہے مہربانی ہے ہاتھ چلا کسی دے محتاج نہ ہو چلا حسین بادشاہ دی ذری دل بس ہو میں مولا مات میں دے خیر کرے جدی ہے جدی سواری واسطے حسین بادشاہ دے ہاتھ بنے ہو سوار واہ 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 او ایڈا وڈا بادشاہ بلکہ جملہ بھیجن جناب
اگر شیخ چکواری سمجھے تو قرآن دی قسم میں دکھ لیا کہ چکوال تک جاواں گا جن دی ایک تبسم نے نو لکھ دے منہ تے جُتی ماری ہوے اس بادشاہ نو ولی اصغر آ دے اوہو ہاں ہاں ایک مسکراہٹ مہربانی یا مہربانی توجہ بھائی جن کے پردیدار کریے مرشدزاد کے تشریف فرمائیں تواڈے واسطے پڑھ لگے ہاں کہ غیرت کے مہرو ماں ہو عمر کے ساتھ ہیں غیرت کے مہرو ماں ہو عمر کے ساتھ ہیں ہم آج بھی حسین کے لشکر کے ساتھ ہیں مہربانی غیرت کے مہرو ماں ہو عمر کے ساتھ ہیں ہم آج بھی حسین کے بولو لشکر کے ساتھ ہیں ہم آج بھی حسین کے لشکر کے ساتھ ہیں ارے حرمل تو اپنی ماں کی بھی نظروں سے گر گیا ارے دنیا کی ساری مائیں علی اصغر کے ساتھ ہیں دنیا کی ساری مائیں علی اصغر کے ساتھ ہیں ایک سوڑی سوڑی صلوات پڑھو میرے بادشاہ دی عظمت ہے اعوذ باللہ السمیع العلیم سلطان الزاکرین بابا عبد البخش بھٹی مرحوم پڑھی ہیں لکھی ہیں میر نیز دی ہیں
اور انہاں سطراں دے بارے وچ میں بزرگ زاکر تو سنیا اے او سطر نے میر علی عزت راہ تو لکھ دیا نے کلام مصلی چ رکھ چھڑن نے اگر اس کلام تے علی بادشاہ دی مہر ہوویا تا مومنن سناویں اور شیخ چگانی کہندے آ تیرے دادی علی دی مہر ہووے تے علی دا پتر تا بولے ہو نہیں سکدا ہاں میرا بھائی دساوا کون جناب زارا جب دستے یت اللہ میں دیا زارا کہو ہاں فرمایا جو سلوک اس سے کرے گا وہ میرے ساتھ جو سلوک اس سے کرے گا وہ میرے ساتھ سردا فرما نزارا سکھا خدمت حیدر ہے عبادت زارا سے کہا خدمت حیدر ہے عبادت ورنہ نہ کروں گا قیامت کو ملاقات سردا فرمانے محتاج میرے بھائی کو سردا سمجھنا ہر حیدر کی کنیزی کو بھی معراج سمجھنا مہربانی ہے مہربانی اللہ حسین بادشاہ شالہ جی میں اتفاق نال سونے مومن جڑ کے سن دے ہو سونے بول دے 18 بار دا زوارا جھولی چا کے دعا کر اللہ تن حسین دے آخری سانس واسطہ انشاءاللہ شیخ چگوالی جو کسی بد نظر نظر نہ لگے انہاں جوان دے زندگی ہوے پیر آصف شاہ دے پتر زندگی ہوے مادی شاہ سفین شاہ نہ بچیاں دی مولا زندگی دراز فرما بابا جی دے رشتے مست عطا فرما میرا اللہ حسین دا صدقہ ہر عزدار شیخ چگوالی دے سادات اتنا رزق دے جو قیامت تک انہاں نسل وچ ذکر حسین جاری جو ساری فرما مولا اس سال سارے 14 زوار بڑھاوے کربلا حسین دی چوک چمڑ دی توفیق عطا فرماوے سونا بولیو میں کدی اگے بھی کدی نہیں کیتا ایتھے میں حرامی بننا جے میں شیخ چگانی کو جوسی کروں مجمع تھوڑا مت دے اس نہ میرا تعلق ہی نہیں کیونکہ جس کی محفل ہو وہ محفل میں ضرور آتے ہیں ٹھیک ہے اور آئی دی جی مجلس سے اگر پردہ دار میرے ماما بھیڑا میری بات سماعت فرماڑی ہیں تو اڈے واسطے بھی عرض کرن لگے ہیں پھر 8 بجے تاج دار ولایت فرمائیں گے جیڑی مجلس منسوب ہوندی ہے میرے دادے علی اور میری دادی سیدہ دے نال اوتھے ہور کو آوے نہ آوے میرا نانا محمد ضرور آتا ہے کیونکہ مجلس پاک کیونکہ چنگے پیو ہوندے ہوندے جڑے دھیاں دے دکھاں وچ شریک ہوندے ٹھیک ہے نا اللہ تک سلامت رکھے میرا دل چند ہے میں جناب نو قصیدہ جیوے میرے کیونکہ بچت ذاکر نہیں ہے میں پورا محرم جناب دے کول نوکری کر کے گیا اور میری نوکری تھوڑے سامنے میں جگر دا زور لائے اور ایسی ایس کے مرن لگی ہیں جڑیاں جڑیاں دعاواں میری 10 سال رکی ہوئی ہیں او شیخ چگالی میں 12 محرم گھر پہنچیا او ساری دعاواں قبول ہو گئی کہ اے ایسی مور دی جگہ ہے تے ہن تے کرمی بہن برا تہاڈی دعا نال ایسی مور لگی جو بہن برا نے حد مکا دتی ہے تو جیویں تہاڈا مزاج ہے جیویں تو 10 12 دن میں سماعت فرمایا ہے میں جناب دے عین مزاج دے مطابق جناب نو سناواں قصیدہ بابا جی تسی لفظاں دے خریدار ہو لفظاں دا سنے بول دیو بابا جی تہاڈے تے مور ہے تہاڈے دے لئی قبر حسین ہے بابا جی تسی ترڈے دے بانی ہو تسا سچ جانا ہے تے میں دسنا چاہنا کون ہے جناب سید زہرا کیا مقام ہے جناب سیدہ زہرا دا میں محرم وچ بھی رات نو میں اٹک پڑیا تے پورا پنڈال دل تک کھلو گیا ٹھیک ہے کسی فقیر تو پوچھا گیا قبلہ یہ جناب زہرا کسے کہتے ہیں اوئے ہوئے ہوئے تواڈی عظمت و سلام ہے اچھا گل بابا جی اس تو کی کراں اسی فقیر تو پوچھے کہ جناب زہرا کسے کہتے ہیں وہ فرمانے لگے وہ اتنی سچی ہے اگر وہ کہہ دے خدا ہے تو ہے اگر وہ کہہ دے نہیں تو پھر نہیں اللہ اکبر اگر وہ کہہ دے خدا ہے تو ہے اگر وہ کہہ دے نہیں تو پھر نہیں جڑے سید نے انہاں دے واجب نہیں او جے تواڈی دادی دی وکالت کرنا چاہنا جڑا بندہ زہرا دا کھاندا ہے اے نمک پانی زمین و آسمان حق میں رے جناب زہرا دا نمک حرام ہے او بندہ جڑا زہرا دا دشمنی کرتا ہے ٹھیک ہے سچ آو دسنا چاہنا بابا جی یہ کون ہے تو سیدہ دی پاک دادی نصیب چا سچ آو دسنا چاہنا تعارف کراواں جتنی میری اوقات ہے جتنا علی بادشاہ دے دروازے تو مینوں خیرات عطا ہوئی ہے میں دسنا چاہنا جو سیدہ دی دادی کس عزت دی مالک ہے سچ آو میں جناب نو پہلی ست سنانا چاہنا اے سرور تے ہے پیر ٹھوس پنجابی تے بزرگ زاکر ہوندے ہوندے ہیں کہ بندہ گجرات اس ڈویژن نے پڑھدا پیو ہوے تے جڑا بندہ پنجابی دا سمجھے سمجھ لو اللہ دی کڑک تباہ مدد کرے ہو جائے نا سارے مرتے ہیں
سيد سرور دے میرے خیال سے میں تھوڑ کے سرور دے سانجي مرضي مرة پڑھ دوا جلدی جلدی مرضی دوا ہاتھ پہ اٹھا کے نعرہ حیدری ستے ہو یا علی پاک خدا دارا ستے ہو یا علی پاک خدا دارا اور پڑھ گیا کو بلندی کے سنے ستے ہو یا علی پاک خدا دارا تیرا کیتا جس میں ادب و حیا سجیو پے زندہ اسلام دا ترو باوری میں ہور سن کر کے پڑھا جو پاک معظمہ کون ہے اللہ جانے محمد دی بیٹی تیرا کیا مقام جدی دعا دا اثر دنا عباس ہوئے اوہو اللہ جانے او موزما کیا ہے جتنی میری اوقات ہے جتنی میری بسات ہے جتنی بھی جتنا میرے بجن میں سما سکتا ہوں میں پنی ہے میں اکھے بولا دسو تو صحیح توڑی داتی ہے کیا رات دو بجے میں کہ پاک بی بی تو سوڑی عزت کیا ہے مقام کے دسرا چاہنا تیری دادی کس عزت دی مالک ہے امام زمانے اللہ میں توسل کی چاہ میں کہ اپنی دادی دا واسطہ ہی دستے سے جو تیری دادی دی حقیقت کیا ہے جتنا میری اوقات ہے امام زمانے میں عطا کیتا ہے اور میں دسیہ جو جناب زہرا کون سب آئے ہیں آئیش جو آلہ رتبہ دے دردہ ہے رب
جيو اوكي مهربانيا ملكي کیا بات ہے قران کی قسم میں امام ممنون نا امام حسین کی اور جناب حسین کی مجلس سے یہ بس ساری مجلس کی مجلس ٹھیک ہے لیکن جڑی میں منگنا او جناب سکینہ دی جڑی مجلس پڑھی ہے اوتھوں جے دوواں میری رکی ہوئی ہیں میں اپ نو محسوس ہویا کہ او مہر لگ گئی ٹھیک ہے ایک بہتر حضور امام برگاہ پاک سین دے دسنا چاہنا جو کون اس دل سین اے امام برگاہ اے گھر جناب زہرا تے کسی عزت مالک صاحب آئے ارج تو Yeah.
سجیو انج نہیں جی اچھا نوکر تیری معرفت نو سلام ہے تو سازدار سلام ہے جلدی دی مرضی ہے پڑھ تو ہاتھ بلند کر کے لیا علی کلام دار یا علی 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 کون جناب زارا کیڈی وڈی رہی سی میری سی ایڈی وڈی جگیر دار رہی قران دی قسم ہے اسف شاہ جی اگر اے جناب زہرا کول منگدے نا بی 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 حق تے رہیے سن دے دے ایک فدا کیا بی بی تو میں جان لکھ کے دے دے دوں ایڈی وڈی بادشاہ زادی ہے نسل چلدا تے کیڈی وڈی تے گیردار صاحب اے جے مہربانی تھوڑا سفر کر دو میرے نال دے قاسم شاہ جی شیخ چوکانی ماتمی سنگت دے سرار ہن جی ہلکے دے ماتمی ملات کھڑے کرو میں قران دی قسم اپ ویکھی ہے ایتھے اور یقین جنو میں ہن ڈر کے پڑھدا ٹھیک ہے جدا میں ایتھے شہادت پڑھی ہے ٹھیک ہے اور تہاڈا منہ تے ماتم کرنا او گر گیا 10ویں محرم نو کافی دیر ایک ماتمی ایتھے بے ہوش ہوئے رہیا ایتھے ماتمی جھڑ گئے ٹھیک ہے او تہاڈی گلا میرے ذہن وچ میں تسا ماتمی نو ویکھ دیو آیا میں لکھیا بی بی اے جڑے تا گرمی ویکھ دین ماتمی پہ موسموں کا کیا اثر ماتمی کا صاحبہ حسین ہے بی بی نہ گرمی میں دین نہ سردی میں دین ہر جگہ تے یا حسین یا حسین یا حسین یا حسین بی بی اے ماتمی تھوڑے کتنے پیارے ہیں تو میری سیدہ فرمایا حسن سلیم آدر نصابا میرے حسین دے ماتمی میرے کتنے پیارے نصابا ہے ماتمی جیڑا جیڑا پاک حسین نہ نہ کر جگ تے سین بدول دے چین نہ جاگو مہربانیاں زندہ باد ماتمی زندہ باد ماتمی میں تو ضرور بولے جڑے حسین دا واجب سمجھ کے ماتم کر دیو نصر جی سچ آیا نتیجہ بھیجنا چاہنا تو سب ماتمی دا کیڑا معیار صاحب آئے ماتمی جیڑا جیڑا پاک حسین رہے نہ کر نہ کتے چین بطول دے چین رہے اچھا میرا دل بھی آنسو آ گئے نا کہ میں اتنے مسائل پڑھتا اچھا ایک کسی دفعہ پڑھتا چلو ایک سلوات پڑھو میری سیڈ میں عظمت بابا لو جی ایک قصیدہ میں ہور پڑھنا ہے بابا جی بالکل زیرو میٹر قصیدہ ہے حالی تک میں پڑھیا نہیں اے تسی دیکھ سکتے ہو تاریخ بھی لکھی ہوئی اج قصیدہ میں لکھی ہے کہ پہلی بار تہاڈے کول پڑھن لگے انداز اے بڑے بڑے ذاکرہ پڑھے ٹھیک ہے لیکن قصیدہ نواں ہے ٹھیک ہے پچھوں میں مٹھ انہاں دا ذاکر نہ لے اگوں جڑی گلاں میں لکھی نے او اپنی لکھی ہے آنکھ تے او جناب سلام قصیدہ سارے دی مرضی ہے صلوات با جماعت پڑھو میں جناب سلام قصیدہ پھر بھی تکلیف کرو صلوات سونی سونی پڑھو علی محمد عورتاں کٹھیاں ہو کے تو ساتھ ہوئے میار کو دھانے تواڑے میار دے مطابق پڑھنا چاہتا جناب فاطمہ نے دروازے دیتے ہیں دستک اندر رکھو دانا اچھا بولن علی جناب فضا فرمایا کون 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 بی بی مائرو
سوال کرنا ہی ہے بی بی فرمایا آستا بولو تو انہا پتہ نہیں محمد دی تو دروازہ ہے تھک گیا تسی میرے پیار میں تو انہا پتہ نہیں محمد دی بیٹھی دروازہ ہے فضا تیرے بڑا مقام ہے اسی اس بوی دی شان جان دی ہے سلمان داڑی نال بخاری دے اندر گئے تو والا نال دروازہ صاف کر دی ہے اسا سنیے تو ایک ملک دی بادشاہزادی ہے ہمیں سب کچھ چھوڑ کے تیرے نوکر کنیزاں فوج ریایا سب کچھ چھوڑ کے اتنے کدے برتن دھوندی پئی ہیں کدی بخاریاں پہ دینی ہیں کدی سیداں دے بچے پہ کھڑانی ہیں اے اسی پوچھ سکدی ہیں جو ای دی وجہ کیا ہے کیوں آئیں گے جناب فیضا جڑی گل کیتی جناب نو سلامات نام پہ والا قصیدہ سلامات با جماعت پڑھ دو جناب نو سلامات جناب فضا مسکرا کے بی بی فرمایا دروازے تے نہیں اندر آؤ اندر شین دے علی وچ لے کے بی بی دروازہ بند کر کے بی بی آکھیا اچھی نہیں دسنا جو میں سیداں دی کنیزاں تھوڑا میں دسا جو میں دروازہ تے اس دروازے تے کیوں آئی ہاں او میں سب کچھ کیوں چھڑیا ہے بی بی کیوں آئی ہو جناب فضا مسکرا کے فرمایا اندر دی خاطر چھڈیاں او سایہ میں آپ اندر دی خاطر چھڈیاں او سایہ میں آپ نصیب شاہ حکم کی وہ سنی اچھا آپ ادھر تے جھک دیا ڈٹیا ادھر تے جھک دیا ڈٹیا ادھر تے جھک دیا ڈٹیا خدا یا میں آپ بسم اللہ کرنا بسم اللہ کرنا ادھر بے خاطر چھڈیا بس بابا جی شام ہو گئی ہے سید تیرے حکم واسطے میں ایک شعر اور پڑھیا ہے جناب فضا فرمایا این دل دی خاطر میں سب کچھ چھوڑیا پوچھے گیا فضا نے سائز دروازے دی عظمت کیا ہے جناب فضا فرمایا عام دروازہ نہیں اتھے نبی دا سلطان کھڑ کے اجازت مانگ کے اندر آندا ہن جے سید بیٹھے ہو ماں دی بیٹھے ہو پنڈی ہوئی خیرات تے مسائے بھیڑ دا بھیڑا تو ہاں میری سائیڈ میری مدد فرما میں پہلا پہلا مسائے تے جملہ بھیجا چلا او شیخ تگانی نے سیدا اے قران حسین دا ذکر ہے کرو سوال جس دروازے دی ایڈی عظمت قیمت آئی جس دروازے تے محمد کھڑدا جے کئی بات حیا کیتے یا کوئی نہ اللہ دی قسم ہے جھوٹ بولا امام زمانہ دا مجرم اللہ محمد دی قبر دی مٹی نہیں سکی ساڈے 900 بندہ دروازے تے لگیا لے کے آ گیا بے گھر تھا سس کے میرے علی نو بلا او مولا اسی گھر چلا مطلب جی انج نہیں جیویں تیرے تے خیرات بھیڑ بھرا دی شام ہون والی اذان دا ٹائم قریب ہے میں چاہنا کسی میری ماں بھیڑ نو رستے وچ شام نہ ہو جاوے قسمت علی دی اندھیاں دی میری ماں ماں بھیڑا تھوڑے دل پتر آیو سن پھرا نال آیو سن وارس نال آیو سن جلدی آ گیا پسلیاں ٹوٹ گئی
صاحب شاہ جی اجازت دیو میں میڑو کھڑا جس وین تے علی دی تھی دی مہر لگی بدبخت اے او بندا تیرا بارواں امام فرماندا ہے ساڈا شیعہ او نہیں ہو سکدا جڑا میرا دادی زہرا دے مسائل تے نہ روے میں بی بی دے مسائل دا پہلا دکھ پھیرا چاہنا باون دے زہرا تے گیو میری گل دی گواہی دی وی آئے جڑے نہیں گئے مولا تھن لے جاوے نجف مولا امیر دے حرم وچ داخل ہو پہلا لفظ لکھیو ہے السلام علیک یا اول المظلوم میں بہت بڑے عالم دین کو پوچھیا میں کہ قبلہ مظلوم تا حسین ہے علی مظلوم کی وے میرے گل وچ وائی پائیے گا اچرا کے الحسن سلیم علی وجہ نچھے کی ٹائم اکی رمضان علی فرمایا حسن بچڑا میرے شیعہ دسے میں علی وڈا مظلوم قاسم شاہ پہ بیان کرنا چاہنا سیدو حسین ذاکرا تہاڈا مہمان ہے تہاڈا پتر قاسم شاہ دی گل وچ پردہ پا کے میں منت پیا کرنا سیدو تہاڈی مرضی ہے او سیدازادیا میری مرشدازادیا اے تہاڈے حصے دا بیان پڑھنا چاہنا تہاڈی مرضی دسویں محرم تو بے شک امام درگاہ چ نہ آویا بھائی جان پہلی محرم تو لے کے دسویں تک میں منت پہ کرتا بے شک پوری دل آ رہی ہے منت پہ کرے نا جڑے ویلے ترے جماعت ساری دا دل آوے کوئی بندہ کھاندل ہوے کرے سوال حسن سلیم نامی نو بہتر مارے گئے منت پہ کرتا بے شک کھا رہا ہو ترے جماعت ساری دی جو منت کی دی آئی آصف شاہ جی منبان دی عظمت دی قسمے بابا اتھو نہیں لگنا آیا میرا بچہ کیوں نہیں لگنا حسین نے کیا بابا
شہادت پڑھدا جے ٹائم ہوتا افسوس میرے کو ٹائم تھوڑا ہے ہکو ویر کرنا چاہنا بابا جی پیو تو بعد پیو تو بعد دربار گئی پتر لا کے گئی ساڈے ترائے گھنٹے کمینے نہیں بولے ساڈے ترائے گھنٹے تو بعد کمینہ تو کر کے آندے تو کون ہے میری سائن نہ سنیے تو یہ تو تو بھائی جان سنیے باجی باجی زمین تے بیٹھ گئی ہے ہاتھ بن کے تکت تے میں تیرے پاس دیکھ کے آندے خیرات کربلا جا کے صرف مسائل منگیے بابا جی آنکھو تے وین سڑاوا تبوت برآمد ہونا ہے میری ماما بھیڑا اے جڑا وین میں کرنا چاہنا میری زندگی دا اوکھا ترین وین اج میں کرنا ہے اگوں من کوئی مجبور نہ کرے ترے جماعت انسانی نہیں دسدا زہرا وسیطہ کیڑی کیتیاں وقت کیویں گزارے منبر دی عظمت اک سمے لاکھ اٹک پڑدا پیاس سلمان میری اگلی وصیت میری قبر دا نشان مٹا چھوڑ اس وین تے میری ماما بھیڑا تو تابوت برآمد کرانا ہے تسی وقت پا نہیں ہو جو نہ تابوت چاونا ہے زہرا دا جنازہ اگلے دوویں پاوے علی چاہے نے پچھلے فضا چاہے میں بسم اللہ کراں میں بھیڑ دے پھٹ کر جنازہ چناون والا کوئی نہ آواز یا علی یا علی یا علی میرے بعد کلابی خاندان شادی کرے یا علی اللہ تعالی پتر دے سی جتا عباس ہوسی ہے آکی ماں پہندی غازی تو دنیا تے اوویں آ تیری ماں دیاں پسلیاں نہ ٹٹے نا بسم اللہ یا علی میری اگلی وصیت تے یا علی میری قبر ہک جات نہ بناو یا علی چالی جات قبر بناویں ہن جڑے باتی بیٹھے ہو علی دی آواز اے بتول اے دسا چالی جات قبر کیوں بناواں آواز اے جا علی میں مسلماناں تو ڈاڈی ڈری ہوئی ہاں یا علی میری اگلی وصیت چے او بندہ میرے جنازے چڑھاوے جنازے بڑے بھگو نہیں ہن سینہ سیدو تو نو ماں زہرا دا واسطہ سینہ پیارا نہ کراوے یا علی او بندہ میرے جنازے چڑھاوے ہے بتول کے رب دا میرے جنازے چڑھاوے یا علی جدا میں دربار گئی ہاں تپا تے بیٹھا ہے بندہ ہسیا ہے ہس تے میرے پاس لے کے آندا ہے باپ والے کھول وچ مارے تیرے پیو تو ہائے زہانے سنن سید ہاتھ بن کے دوستوں کا مسائل ہے
ਗਣਤ